نمشڪار اڄ اسان M A final paper eighth ۾ رکيل وليم شيڪسپيئر جو لکيل هيمليٽ ناٽڪ جي باري ۾ پڙهنداسين. وليم شيڪسپيئر جي لکيل ناٽڪن ۾ هيمليٽ هڪ بهترين ناٽڪ آهي، جنهن جو ترجمو تيرٿ بسنت ڪيو آهي. شري تيرٿ بسنت صاحبن هن ناٽڪ جو ڏاڍي سهڻي ۽ سولي نموني ترجمو ڪيو آهي ۽ ترجمي جا سڀ ريتيون وغيره هنن ڪم آنديون آهن ۽ ڏاڍو سهڻو ترجمو ٿيل آهي. هن ناٽڪ جو ليکڪ وليم شيڪسپيئر آهي ۽ مکيه ڪردار آهن هيمليٽ جيڪو سرڳواسي راجا جو پٽ ۽ هاڻوڪي راجا جو ڀائٽيو آهي، ڪلاڊيس ڊينمارڪ جو بادشاهه، پولونيس خزانچي، هوريشيو هيمليٽ جو دوست، لائٽرس پولونيس جو پٽ، فارٽن براس ناروي جو شهزادو، گرٽ روڊ ڊينمارڪ جي راڻي هيمليٽ جي ماء، اوفيليا پولونيس جي نياڻي. پريت هيمليٽ جي پتا جو پريت. هن هي ناٽڪ پنجن ايڪٽن ۾ ورهايو ويو آهي، جنهن ۾ اڄ اسان پهرين ايڪٽ جي باري ۾ پڙهنداسين. پهرين ايڪٽ ۾ پهرين ايڪٽ جي پهرين نظاري ۾ ڏيکاريو ويو آهي ته فرانسسڪو ۽ برنارڊو سينڪ ۽ آفيسرس آهن جيڪي ڊينمارڪ جي سيمائن تي رات جو ٻارهين بجي پهرو ڏئي رهيا آهن. اتي هوريشيو ۽ مارسلس به اچن ٿا. هوريشيو ۽ مارسلس به اتان جا آفيسرس آهن. برنارڊو هوريشيو کي چون ٿا ته اسان ٻنهي ڏينهن کان رات جو هڪ پريت ڏٺو آهي ۽ هو بهو اسان جي پهرين راجا وانگر آهي. پر هوريشيو کي وشواس نه ٿو اچي. هن چيو ته اهو سکڻو وهم آهي. ان تي برنارڊو ۽ مارسلس چون ٿا ته اڄ رات جو تون به پهرو ڏي. هوريشيو به اتي ويهي ٿو رهي. رات جو ٺيڪ ٻارهين بجي پريت اچي ٿو. ان جو روپ هنن جي سرڳواسي راجا وانگر آهي، جنهن جو موت اڄ کان ٻه مهينا اڳ ٿيو آهي. اهو راجا هيمليٽ جو اصل پيء آهي. جنهن جي زال سان گڏ ان جي ڀاء شادي ڪري ڇڏي آهي. پاڻ راجا ڪلاڊيس راڄگديء تي ويٺو هو. ان جي ڀائٽي جو نالو هيمليٽ آهي. ان پريت سان هوريشيو ڳالهائڻ ٿو چاهي پر پريت ڪو به جواب نه ٿو ڏئي. وڌيڪ ڪوشش ڪرڻ تي هو جنهن مهل اسر ٿي ٿو وڃي ڪڪڙ بانگ ڏيڻ شروع ٿا ڪن ته پريت هلي وڃي ٿو ڇاڪاڻ ته پرڀات جو پريت آتمائون پنهنجن قبرن ۾ لڪي وينديون آهن. سڀ ملي ڪري اها گهٽنا هيمليٽ کي ٻڌائڻ جي سوچين ٿا. ٻيون نظارو جنهن ۾. درٻار ۾ راجا ڪلاديس، راڻي گرٽروڊ، هيمليٽ، لاٽرس، پولونيس ۽ اوفليا ٻيا درٻاري ويٺا آهن. بادشاهه راڻيء کي ٿو چوي ته اسان کي پياري ڀاء سان وڇڙڻ جو ڏاڍو دک آهي. پڻ اسان جو ڌرم آهي ته اسين اهو دک سيني اندر سانڍيون ۽ اسان جي ساري پرجا ان لاء لڙڪ ڳاڙيندي رهي، ته به اسان عقل جو ڪم ڪري هن جي سانڀر سان گڏ پاڻ کي به نه وساريو آهي. تون اڳ منهنجي ڀاڄائي هئينء ۽ هينئر منهنجي پتني آهين. هن زنگي ملڪ جي سلطنت ۾ همشريڪ راڻي آهين، جنهن جي مون کي خوشي آهي. البت ڀاء جي ديهانت جو دک اڃا وسريو نه اٿئون، جنهن ڪري اسان جي نيرن ۾ خوشيء جي چمڪ سان گڏ ڳوڙهن جون بوندون پڻ آهن. ان ڪري اسان جي خوشي ۽ غم يڪسان ٿا لڳن. هن شاديء بابت مون تنهنجو پڪو پورو رايو ورتو هو، تو منهنجو عرض اونايو، ان لاء آڀاري آهيان. هاڻي مان توسان ڪي ويچار ونڊڻ چاهيان ٿو، جن جي توکي اڳي ئي ڄاڻ آهي. نوجوان فارٽن براس چوي ٿو ته منهنجي براتا جي ديهانت پڄاڻان اهڙي ٿوم ڪونهي جو سندس مقابلو ڪريون. ان ڪري هو تنگ ڪري رهيو آهي ته اسان جي سورمي ڀاء جيڪا ايراضي سندس پيء کان کسي هئي، سا واپس ڪريون. اها ڳالهه رهي اتي. هاڻي توکي هن ملاقات جو سبب ٿو ٻڌايان. فارٽن براس جي اها شرارت ڏسي اسان سندس چاچي ناروي جي حاڪم کي لکيو. هو ان وقت بيمار هو. پنهنجي سر هن اڄاڻپ ڏيکاري. تنهن هوندي به اسان مجبور ڪيس ته پنهنجي ڀائٽي کي لغام هيٺ رکي، ٻيو نه ته پنهنجي حڪومت پاران هن کي ڪا مدد نه ڪري. هاڻي ڪوجولس ۽ والٽيمارڊ مان توهان کي بادشاهه جي شڪر ادائي ڪرڻ لاء روانو ٿو ڪريان. توهين اتي اهو ئي ڪي چئجو جو هتان اسهڻ وقت اسين توهان کي ٻڌايون. هاڻي وڃي سفر جو سانڀارو ڪريو ۽ هي ڪارج ڪري پنهنجي وفاداريء جو ثبوت ڏيو. ڪوجولس ۽ والٽيمارڊ، اسين انهن ڪمن ۾ توهان جو پورو ساٿ ڏينداسون. ان جي اسان کي خاطري آهي. هاڻي اسان جي دعا سان گڏ توهان کي رخصت آهي. بادشاهه لائٽرس کان پڇي ٿو ته توکي هاڻي ڇا کپي؟ جي تنهنجي گهر هوندي واجب ته ضرور ڊينمارڪ جو سمراٽ توکي نراس نه ڪندو، ڪجهه نه ڪجهه ڏيئي تنهنجي منوڪامنا پوري ڪنداسون. لائٽرس راجا کي چوي ٿو ته مان توهان کان فرانس وڃڻ جي موڪل ٿو گهران. توهان جي تاج پوشيء جي جشن ۾ حاضر ٿيڻ لاء مان هتي آيو هوس، اهو سماپت ٿي ويو چڪو آهي. هاڻي وري فرانس جي ياد ٿي ستائي، ان ڪري نهايت نوڙت سان مان وڃڻ جي اجازت ٿو گهران. بادشاهه ان کي اجازت ٿو ڏئي. ٻئي پاسي منهن ڪري راجا ۽ راڻي پنهنجي پٽ هيمليٽ جي طرف ڏسي چونس ٿا ته هاڻي تون هي ڪارو لباس لاهي ۽ پنهنجي پتا جي ديهانت جي سياپو تنهنجو ساراهه لائق آهي، ليڪن توکي ڄاڻ هئڻ گهرجي ته تنهنجي ابي ڏاڏي پڻ پنهنجي جنم داتائن جو موت ڏٺو ۽ ڪو به وقت کين اوساريو. البت اهو غم سدائين لاء سانڍي ويهڻ ۾ سمجهه ناهي. اهڙو ماتم مڙس جي منهن تي نٿو پوي. اهو ايشوري نيم جي ابتڙ آهي. دل جي ڪمزوري ۽ دماغي سوچ شڪتيء جي هيڻائي آهي. راڻي ۽ راجا هيمليٽ کي دکي ڏسي سمجهائينس ٿا ته تون هاڻي ڪارو لباس لاهي ۽ پنهنجي راڻي چويس ٿي ته پنهنجي چاچي کي ئي تون پيء سمجهه. هن کي پنهنجي چاچي ۽ پنهنجي ماء لاء نفرت ۽ ڌڪار آهي، جيڪا جيڪي پتي جيئري سندس ڳل تي گرم هوا جا جهوڪا لڳڻ به چاهيندو هو، ان جي موت جي ٻن مهينن اندر پنهنجي ڏير يعني هيمليٽ جي چاچي سان شادي ڪري ڇڏي، پر هاڻي ڪري به ڇا ٿو سگهي؟ اوڏي مهل درٻار ۾ برنارڊو، فرانسسڪو، مارسلس ۽ هوريشيو اچن ٿا ۽ هيلميٽ سان ملن ٿا. هوريشيو هيلميٽ جو سچو دوست آهي ۽ انهن جو پاڻ ۾ هڪ ٻئي تي وشواس به آهي. ان ڪري هوريشيو پريت واري ڳالهه هيلميٽ کي ٻڌائڻ ٻڌائي ٿو ۽ انهن کي چوي ٿو ته پريت جو روپ ۽ پوشاڪ تنهنجي پتا جهڙي آهي. هيمليٽ عجب ۾ آهي ۽ هو ان پريت سان ملڻ لاء سوچي ٿو. رات جو ان جڳهه تي ملڻ جو نشچي ٿا ڪن جتي هنن پريت کي ڏٺو هو. اڄ ايستائين پڙهنداسين. سڀاڻي ان کان اڳيان ٽيون نظارو جيڪو هن ناٽڪ جو ڏيکاريو ويو آهي ان جي باري ۾ پڙهنداسين. مهرباني.